اودا تو دیست نا۔ اودا من تو دیست، ترغیب پیداگ ات، پدا اے ممنوعیت پیداگ ات کہ مردمانا الزام و شگان مجن۔ اے ما شما دیست کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابیان اے ہم فرمات کہ مردمانی کاراں شر بکنیت و آیانی سفارش ہم بکنیت۔ نو صدقہ دیگی ایں، خیرات دیگی ایں، چنکہ دیگی ایں؟ مقدار حساب اندازہ ہا؟ اللہ۔ حضرت عبداللہ بن زبیری بچی عباد بن عبداللہ بن زبیر قصہ کا کہ منی پتا چہ وتی اما جانا اے روایت آورتا۔ انها جاءت النبي صلى الله عليه وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما بو، فقال: لا توعي فيوعي الله عليك۔ ارزقي ما استطعت، ما استطعت، ہمیں جملہ، ما استطعت۔ باب الصدقة فيما استطاع، اے باب نا۔ لا توعي، آئی معنی ہم ہما کہتے ہما دوئیں پیسری جملہ ہیں، یعنی چیر مدے و مچار کہ کجا چیریں و دمان پہ دمان و لحظہ پہ لحظہ تئی خیال و دلگوش ہمودا بی کہ منی دینار کجا ایرا، منی درہم کجا ایرا، منی نقد مال و دولت کجا ایرا۔ تو کہ اے پیم کنے، فیوعی اللہ علیک، اللہ رب العزت ہم وتی چیزاں چیر دن چتو۔ چتو چیر شدا۔ راہ ہم تو نگندے کہ کجا آیا۔ تو چون پکا؟ ارزقی، ارزقی ما استطعتی، وتی توان مطابق ریچان کا، چکک تئی وسے، یعنی ہر کجا کہ بے، ہر اندازے کہ تئی رخ تئی طرف ہیں، ہما طرفا صدقہ و خیرات بکن۔ یعنی دستا مدار پہ اے خاطرے کہ کم یا باز۔ ما استطعتی یا مسئلہ حل کو۔